نعرۂ حیدری، نعرۂ حیدری، آواز بلند صلوات۔ آواز بلند صلوات۔ التماس دعا۔ اللهم إني أسألك يا محمود بحق محمد يا علي وأنت الأعلى، يا فاطر بحق فاطمة، يا حسن وأنت المحسن، يا حسين وأنت القديم الإحسان بحق الحسين وتسعة المعصومين۔ اللہ، آل محمد دی وݙی غربت دا واسطہ، صغیرے کبیرے گناہ معاف۔ میرا مالک، جو جو مشکلات اچ ہن، سید امتی تمام دے مشکلات دور فرما۔ جو بیمار ہن، شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ میرا مالک، جنہیں بنیاد رکھی ہے ایں مخصوصی دی، انہیں دی قبر تے رحم فرما۔ میرا مالک، جیڑھے بھرا قراری ہن، انہیں دے مال و رزق دی برکت فرما۔ انہیں دیاں مصیبتاں ہی دور فرما۔ انہیں دے دشمن ہی دور فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ کتنی پڑھنا ہے؟ کتنا پڑھنا ہے؟ ہک صلوات پھر بھی پڑھو چا۔ صلوات تے پیسے نہیں لڳدے، ادھ پڑھدن، ادھ چھوڑ ݙیندن، مقصد کیا ہے؟ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، خصوصاً على محمد وأهل بيته الطيبين الطاهرين الشرفاء۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وخطابه الحميد وهو أصدق الصادقين۔ بسم الله الرحمن الرحيم۔ إن الدين عند الله الإسلام۔ صلوات۔ احباب گرامی، بڑی نگری، بہت بڑے علماء، بڑے خطیب اتھاں پڑھݨ والے اور ہمیشہ پڑھدن۔ اللہ دا دین کہیں عام یا خاص دا محتاج نہیں، ہر حلال زادہ اللہ دے دین دا محتاج۔ ہݨ دین دا ٹھیکیدار تاں ہر ہے، جئیں نماز پڑھی ہے میں دیندار، جئیں روزہ رکھے میں دیندار، جئیں حج کیتے میں دیندار، جئیں مجلس کرائی ہے میں دیندار، جئیں چنڳی پڑھی ہے میں دیندار۔ مگر اڄ تک اے نہیں نے سوچا جو دیندار تاں ہیں، دین دی مضبوط دیوار ایرا کئیں کیتے، خرچہ کئیں دا ہے، او ہن کون؟ کوئی دین نیا نہیں جیڑھا میں نیا پیش کراں توں جنب گھنیں۔ ڳل اوہا ہے، لیکن سمجھݨ دی ہے جو اے آل محمد دا ذکر ایہو جیہاں ہے، ایمانداریں دے دل منور تھیندن۔ اے ماہ رمضان دی عظمت والا مہینہ، بخشش والا مہینہ، جیڑھا ایں مہینے اچ بخشش نہیں کرا سڳدا، او اپݨی قسمت کوں آکھے۔ ترائے مہینے ہن جنہیں دی پیغمبر ونڈ کیتی ہے۔ رجب دا مہینہ، اللہ دے نبی فرمائے، میرے اللہ دا مہینہ ہے۔ کیندا؟ ہاں ہاں، تھوڑا جیہا تساں تھکے ٻیٹھے ہو، ساہی کڈھ گھنو، وت میں ایہو کریساں۔ رجب دا مہینہ اللہ دا مہینہ ہے، شعبان دا مہینہ میݙا مہینہ ہے، رمضان دا مہینہ میݙی امت دی بخشش دا مہینہ ہے۔ میں بڑا حیران، جیویں تساں چپ کر ڳئے ہو، حیران تھی ڳئے ہو۔ سوہݨا، رجب وچ تاں تیݙی ولادت ہی نہیں، تیݙی تاں 17 ربیع الاول کوں ہے۔ تے نال شعبان وچ ہی کوئی تیݙی ولادت نہیں جو آہدیں میݙا مہینہ ہے۔ پیغمبر فرمائے، تساں سوچا نہیں، پوری کائنات دے بندے میݙے رشتہ دار بݨین۔ کہیں آکھے میں سوہرا، کہیں آکھے میں سالا، کہیں آکھے میں کجھ ہاں، ملویر ہاں، پتریر ہاں۔ لیکن تیکوں پتہ نہیں لڳا جو شعبان دا مہینہ ایں واسطے میݙا مہینہ ہے، اوندے اندر حسین پیدا ہوئے، الحسین منی وانا من الحسین۔ اللہ راضی ہووی۔ ڳل تاں میݙا کوئی پروگرام اور ہا، جیویں ذمے لایا ڳئے میں اونویں ہی پڑھنے۔ دین دے بانی مبانی کون ہن؟ جناب عبدالمطلب دا آخری ٹائم ہے۔ ایویں داعی اجل توں لبیک آکھݨ کنے پہلے اولاد دو ݙٹھس۔ آہدے میݙے لائق ٻچڑے، میں تاں ویندا پیاں، میݙے کولوں ہک اللہ دی امانت ہے، ایکوں پروان کون چڑھیسی؟ تمام پتریں آکھے، بابا تساں افسوس نہ کرو، پیغمبر کوں آپ آرڈر نہ ݙیو، اوندی جتھاں دل آکھے مخیر ہے، جئیں گود اچ ٻہہ تھیسی، او پروان چڑھے۔ سݨدے پئے ہو؟ ٹھیک۔ پیغمبر نے چہرے تکین، عباس، حمزہ، عمران دو ݙٹھس، جلدی نال اٹھی کے عمران دی گود اچ آن ٻیٹھے۔ بابا ہݨ راضی ہو؟ جیلے عمران دی ضعیفی the time آئے، مصطفیٰ دو ݙیکھ کے آہدے، ہاں تاں غریب ضعیف ہی ہو چکا، چاہندا ہم توں وس پوویں ہا، میں خوش تھیواں ہا۔ آہدے چاچا، میں تیݙا مرہون منت ہاں۔ آہدے گھبرا نہیں، کجھ کرینداں۔ اٹھے سدھا بطحائے قریش، سردار مکہ، چاہ آب زمزم دا مالک۔ سدھا ڳئے میݙا قبلہ ملکہ عرب خاتون اول دے بوہے تے۔ اوں کرسی منگائی اے، ٻہائس، کیویں آئیں سردار مکہ؟ حضرت فرمائے، لوکیں کوں مال ݙیندیں، او تجارت کریندن، کجھ مال میݙے بیٹے مصطفیٰ کوں ݙے، تجارت کریسی، نفع ہوسی، وس پوسی، مصطفیٰ راضی، خدا راضی۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ حیدری! آواز بلند صلوات! او آہدی ہے، میکوں کوئی سقم نہیں، میں ݙینی ہاں، لیکن فی البدیہہ گفتگو کراؤ۔ میݙے آقا فرمائے، اخی عباس قم۔ جناب عباس اٹھین، ونڄ بھتیجے کوں ڳول آ، تیݙی خاموشی دی قسم ہے، نہ صفا مروہ دے کول ہے، نہ میݙا قبلہ حجر اسود دے کول ہے، نہ کعبہ دے چارے کونے اچ ہے، نال سامݨے پہاڑ ابو قبیس۔ اوندے اتے ڳئے تے پیغمبر سر تلے پتھر رکھ کے آرام دی نیند پیا کریندے، سراندی آلے پاسوں ہک سانپ ٻہہ کے پہرا پیا ݙیندے۔ ارادہ کیتے سانپ کوں ماراں۔ سانپ اتنی بلند تھئے جو عباس کوں ہڑپ کریندا ہا۔ بنی قم، پیغمبر اٹھین، لائق ٻچڑا، اے نانگ کھاندا ہا۔ میݙے آقا فرمائے، چاچا، اے کجھ نہیں آہدا، اے نانگ نہیں، میں تیݙا بھتریجا عام نہیں، اے ملک مقرب ہے، میں محمد نبی ہاں۔ ہاں، کجھ نعرے بچائے سہی جو پڑھݨ والے چنڳے چنڳے ٻئے وی آندے پئن، میں تاں روز پڑھدا رہنداں۔ ہاں ہاں، بے ایمانی کیتوے تے وت علی پچھسی، جے ایمانداری دی ڈپٹی میں ݙیواں تاں تہاݙی زبان ہی ہلے جو آل مصطفیٰ دے حق اچ ٻولیندی کیویں۔ آواز بلند صلوات۔ خدا راضی تھیوی۔ تکبیر۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری۔ بلند صلوات۔ پیغمبر اسلام نال آئن، کرسی رکھائی اس۔ او تیݙی چپ دی قسم ہے، نہ اوں ویلے قرآن دا نزول ہا، نہ شریعت دا نفاذ ہا، نہ کوئی طریقہ ہا، نہ سلیقہ ہا۔ تیݙی داد واسطے نہیں، جے جھوٹ ماراں اللہ معاف نہ کرے، جے حقیقت آکھاں تاں پیو والے دا حق ہے او ٻولے۔ پردہ ہی بلند، میݙا قبلہ بحال عصمت ہی بلند ہے۔ پردے دے اندروں ٻہہ کے آہدی ہے، تیݙا چاچا آہدے میݙا مال نیسیں؟ پیغمبر فرمائے، جو کجھ آہدے عمل کرے۔ میݙا مال کتھاں نیسیں؟ جتھاں اڳاں بھڄیندیں۔ کتلا نیسیں؟ جتنا اڳاں بھڄیندیں۔ 80,000 اٹھ اوہو ہووے، غلام اوہو میسرہ ہووے۔ اچھا ٹھیک، تاں وت اے میݙے کولوں ناقہ اے، اے میں منگویندی ہاں، ایندے اتے سوار کوئی نہیں تھیا، ذرا سوار تھی کے ݙکھا۔ تے نال اے ہے جو کہ تہاݙا لباس کمزور ہے، میں لباس ݙیندی ہاں، جیڑھا میکوں پسند آیا، اوہو پا کے ونڄیں۔ اللہ ڄاݨدے 69 یا 70 لباس ہا۔ میݙا محترم، رسول پیندا ہا، پردے دے اندروں ݙیکھ کے آہدی ہئی، اے کمزور ہے، ٻیا پا۔ ٻیٹھے ہو۔ وت اے لہا، کمزور ہے، ٻیا پاوا۔ جیلے 70 لباس پوائس، پچھے مجبور تھی کے آہدی ہے، لباس فرشی ہن، توں عرشی ہئیں۔ ناقہ دے قریب آئے، ناقہ کجھ حرکت کیتی ہے۔ پیغمبر فرمائے، سوچ، تیݙے اتے آخری نبی سوار پیا ہوندے۔ بس میں راضی ہاں۔ ہݨ جیندے نال ونڄݨے، جیویں ونڄو، رستے ݙو ہن، ہک قریب ہا مکہ توں شام، ٻیا بعید ہا، قریب والا رستہ گھدے نے۔ ابو جہل دا مال، ابو لہب دا مال، ابو سفیان دا مال، ٻئے ٻہوں ابو ہن جنہیں دا ناں آندا نہیں، آندے تاں ٹھہندا نہیں، جے ٹھہندے تاں بھاندا نہیں۔ اللہ راضی ہووی۔ تیاری تھئی، جاہل اڳوں نکل پیا۔ ہر کہیں آکھیا، حیا کر، توں جاہلیت دا منبع ہیں، او ݙیکھ خلق عظیم دا مالک۔ اوں آکھیا، ہووے پیا، او عورت دا اجیر ہے، میں بزرگ ہاں۔ کئی کئی اپݨے آپ وچ بزرگ بݨے رہندن۔ اڳاں پہنچے 3 فرسخ 9 میل تے۔ ہک صاحب ٻیٹھا ہا، اوں منہ اچوں انڳارے کڈھین۔ ایندی ݙاچی ترٹھی، ڈھٹھے، ٻانہہ بھڄ ڳئی اس، بازو ٻنھ کے پچھاں ول آئے۔ آہدا کھڑے، مصطفیٰ، جیڑھا تیݙے اڳوں ٹرے او وݙا کمینہ ہوندے۔ ݙو حصے تے میݙے نعرہ مریندے پئن، تریجھا حصہ بھاویں وہابی ہے تے بھاویں تھکے پئن۔ اللہ راضی ہووی۔ پیغمبر واپس اچن، میݙا قبلہ، اڳاں تھئن۔ جیلے اتھاں پہنچن، وت سانپ انڳارے کڈھین۔ ݙاچی بھڄݨ لڳی ہے، حضرت فرمائے، سانپ رستہ ݙے۔ اوں آکھیا، میݙو ݙیکھ مولا، میں سانپ نہیں، میں آں جن۔ تیݙے ݙاݙے ابراہیم کنے کلمہ پڑھیم۔ میں کہ جنت دی ضمانت، میں کہ جنت دی ضمانت میݙا پتر محمد ݙیسی۔ جنت دی ضمانت توں ݙے، رستہ میں چھڑینداں۔ حضرت فرمائے، کلمہ پڑھیو تے جنت دا ضامن۔ اڳاں ٹرݨ پئن، پیغمبر فرمائے، میں سݨے اڳلی وادی اچ پاݨی کوئی نی، جاہل آہدے یکا ویندے ہیں، ہوندے پیا۔ پیغمبر چپ تھی ڳئن، جیلے اوں وادی اچ ڳئن، نہ پاݨی، جان لباں تے، موت دے آثار، ایویں چپ جیویں پچھلے چپ۔ ٹھیک۔ جیلے اتھاں ڳئن، پاݨی کائنی، منافق دا حق ہوندے اور اوندا عمل بھی ہوندے، جو مطلب نکلے او بدل ویندے۔ جاہل آکھے، توں جو آہدیں میں نبی آں، وت پاݨی ݙے، موسیٰ ݙتا ہا۔ حضرت فرمائے، انظری، میݙو ݙیکھ، نبی توں من، پاݨی میں ݙینداں۔ نبی توں من، چونکہ وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا۔ موسیٰ دی قوم پاݨی منگدی ہئی، نبی عصا چیندا ہا، پتھر تے مریندا ہا، 12 چشمے جاری تھیندے ہن۔ او موسیٰ، میں محمد ہاں، او غلام ہاں، میں سردار ہاں۔ ٹھیک۔ پیغمبر نے میݙا قبلہ ہتھ دراز کیتن، پاݨی دے چشمے، پیو کھاؤ، دین اچ فساد نہیں۔ اڳاں ڳئن، ہک راہب دا شام توں اراں گرجا۔ اوں آکھیا، میݙے کولوں کھاݨا کھاؤ، یکے ڳئن۔ جاہل آکھے، نبی کوں مال دے کولوں ٻلھاؤ۔ او ڳئن، اوں تورات چاتی ہے، روٹی کھاندن، ݙیہدے، آہدے، اے تاں نہیں، اے تاں نہیں، اے تاں نہیں۔ اوں آکھیا، کیا ݙیہدیں؟ اوں آکھیا، جیندے واسطے کھاݨا کھوائم، کوئی ٻیا بندہ ہیوے۔ او مال دے کولوں ٻیٹھے، جیویں یوسف کوں بھراویں ٻلھایا ہا۔ میݙا محترم، او تورات چا کے ڳئے، تیݙی چپ دی قسم، لوڑ نہیں، پکے ہوئے لفظ نہیں، تعصبی دا میں ذمہ وار نہیں۔ تورات ہی کھولی اس، کھول کے میݙے قبلہ مصطفیٰ دے نیڑے آئے، آہدے کندھے توں کپڑا ہٹا، میں چماں، کھاݨا تاں تیݙے مطابق کھوائے۔ گھن آئے۔ پیغمبر کھاݨا کھائے، تیاری تھئی ہے، ٹرین۔ میݙا محترم، شام ڳئن، ہر کہیں مال ویچے، پیغمبر چپ۔ پیغمبر چپ۔ ٹھیک، ہر کہیں دا مال وک ڳئے، نفع گھن کھڑن۔ ہک صلوات پڑھو آل محمد دی ذات۔ آواز بلند صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، آواز بلند صلوات۔ ہر کہیں مال ویچے، پیغمبر ݙوجھے ݙینہہ ویچے، منڈی اچ کلھا خدیجہ دا مال۔ انہیں کوں 4 روپے نفع، اوݙے 8، اوݙے 4، اوݙے 2، اتھاں میݙا قبلہ مال وکے۔ پیغمبر واپس آئن، جیلے 40 میل مکے توں دور ہن، آقا دی مہار موڑی۔ جناب خدیجہ بنت خویلد آہدی اے، کجھ منزل دور ہاں، میں ݙٹھے ہک جوان ہے، ناقات نور دا بستر ہے، آرام پذیر ہے، بادل دا سایہ ہے، فانوس لٹکے ہوئن، ملائک تلواریں علم کر کے پہرا ݙیندن، او جوان چلدا پئے۔ حیدر۔ ہاں، ہݨ ڈھیر سارے کٹھے تھی ڳئے ہو، اوویں ٻولو نہ ٻولو، تہاݙی مرضی۔ اللہ راضی ہووی، پیغمبر آئن۔ السلام علیکم یا اہل البیت، او گھر والے میݙا سلام۔ سوہݨا، علیک السلام، کیوں جلدی آئے ہو؟ تیݙا مال دگنی چگنی قیمت۔ تیݙی چپ دی قسم ہے، خوش تھیویں ہا، عورتاں میل دول لیندن، نچدن، مگر اے ملکہ ہئی۔ جیلے پیغمبر آکھے جو تیݙا مال دگنی قیمت تے، شرم دا سر جھکا کر کے آہدی اے، اتنا مال دی آمد دی خوشی نہیں جتنی تیݙی سلامتی دی خوشی ہے۔ ٹھیک، ول ونڄو۔ خواب تاں نمی ݙٹھا، بھلی تے نمی، ناقۂ نور دا بستر، بادل دا سایہ، فانوس لٹکے ہوئے، ملائک تلواریں علم کر کے پہرا۔ پیغمبر فرمائے، پہلے کعبہ ویساں، اے غسل کیتووے، احرام بنھوس۔ او تائیں حکم ہے جے تائیں کعبہ تک نہ پہنچو، تلبیہ بلند، اللہم لبیک، لا شریک لک لبیک، ان الحمد والنعمۃ والملک لا شریک۔ حوصلے حوصلے نال سہی کردے آؤ، ڈھیر سارے پڑھنے، تھک نہ ونڄو۔ خدا راضی تھیوی۔ پیغمبر آئن، طواف کیتا، دعا منگی ہوسس، آکھیا ہوسس، سبحان ذی الملک والملکوت، سبحان ذی العزۃ والعظمۃ والہیبۃ والقدرۃ والکمال والجمال۔ جناب خدیجہ اٹھی، خود ناشتہ پکایوس، تیار کیتوس، پیغمبر نال گھن ونڄو، ول ونڄو۔ اتھاں پہنچن، میسرہ آہدے، کتھاں ڳئے ہاوے؟ مکے۔ تہاݙے منہ تے جھوٹ ہی نہیں جڑدا، منزل ہی ڈھیر۔ حضرت فرمائے، سنڄاݨ، میں عام نہیں، میں محمد ہاں۔ اللہ راضی ہو۔ میں تاں تہاکوں کٹھا کیتے، میں کہ ساہی کڈھ کے الویسن، ہݨ ساہی نکل آئی ہوسی۔ تساں جیویں ٻولیندے آؤ، کوئی ڳالھ نہیں۔ میݙے بعد مہربان پڑھنے، انہیں بھی، انہیں دے بعد کوئی ہور ہی پڑھنے، اڳاں ہی ونڄݨے۔ خدا راضی تھیوی۔ ٻولیسیں تیݙی اپݨی مرضی ہے، نہ ٻولیسیں اساں پڑھݨا جو ہے۔ او نوکر آکھیا مالک کوں، آکھے تنخواہ ودھاؤ، آکھے نہ ودھاؤں تاں کھڑے رہسوں ٻیا۔ ہݨ جو میں تاں کڈھ چھوڑن، ہݨ توں ٻولو ہی میں پڑھݨے، نہ ٻولو ہی میں پڑھݨے۔ ہاں، اللہ راضی ہووی ہے تے اپݨی اپݨی محبت دی بات ہے، جیندا جیندا جیویں محبت پیار دا آدیگی ہے، اونویں اونویں ہے پئی۔ اے جیڑھا پیار کریندے، او قبول کریندے، جیڑھا لفظ قبول نہیں کریندا، او چپ کر ٻاہندے۔ اللہ بخشے قبلہ مبلغ اعظم کوں ہک مولوی آکھیا، توں آہدیں حسنین دے کپڑے جنت اچوں عرش توں آئے ہن، اتھاں کوئی مل لڳی کھڑی ہئی؟ مولوی صاحب ہسی پئے، یعنی ابراہیم دے پتر اسماعیل دے عوض دنبہ آیا ہا؟ یعنی آیا ہا، اتھاں کوئی ریوڑ چھٹا ہویا ہا؟ جیڑھا اللہ دنبہ بھیڄ سڳدے، او کپڑے ہی بھیڄ سڳدے۔ کئی تعصب کریندے مر ڳئے، کئی محبت کریندے مر ڳئے، گروہ تاں ݙو ہن، ہک رحمان دا ہے، ہک شیطان دا ہے، جئیں رستے تے چلے کھلی چھٹی ہے۔ خدا راضی تھیوی۔ میݙا محترم وت واپس آئن، خدیجہ آہدی ہے، اوہو منظر آ، میں آہدا رہنداں کیوں نہ تھیوے سایہ، قرآن آہدے، وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ كُلُوا مِن طَيِّبَاتِ۔ موسیٰ چلدے بادل دا سایہ ہے، مصطفیٰ چلے بادل کیوں نہ سایہ کرے، آئے مال ݙتس۔ خدیجہ اپݨا سنبھال، بی بی آہدی ہے، جیڑھا نفع ݙیساں کیݙے کریسو؟ میݙا چاچا آہدے تیݙی شادی کریساں۔ بی بی آہدی ہے، میں رشتہ چا ڳولاں، قبول کریسو، ساریاں خوبیاں، لیکن صرف عمراں اچ وݙی۔ پیغمبر سمجھ ڳئن، فرمائے نے، خدیجہ، انتخاب تیݙا بہتر ہوسی، فیصلہ میݙے چاچے عمران دا بہتر ہوسی۔ خدا راضی تھیوی۔ میݙا محترم، پیغمبر ڳئن، چاچا پسند کریندی ہے، قبول کریندی ہے، رشتہ چاہندی ہے، کیویں یتیم ہئی، مغیرے کوں نہیں چاہندی، عرب دے میݙا قبلہ بڑا امیر ہے، شاہ روم خط لکھے نہیں منیندی۔ عمران دا چاچا، میݙا قبلہ مصطفیٰ دا چاچا اچے گھوڑے دی زین اچ آئے، خویلد، اپݨی بیٹی دا نکاح میݙے پتر نال کر ݙے، اوں آکھیا میں مجبور، میں مجبور ہاں، میݙے وس اچ نہیں۔ جیلے عمران مایوس تھی کے آئے، ایݙوں بی بی کوں پتہ لڳے، ایندے چاچے دا پتر ہے ورقہ بن نوفل یا نوفل بن ورقہ۔ ایں پچھے، خدیجہ، مونجھی کیوں ہئیں، تیکوں کیڑھی پرواہ؟ آہدی اے، دولت کوں کیا کریساں جیندا سرپرست ہی کوئی نہ ہووے۔ کیندے نال شادی چاہندی ہئیں، اے مصطفیٰ اچ کوئی کمی ݙس۔ اوں آکھیا، نہ ذات دا کمی، نہ صفات دا کمی، نہ کردار دا کمی، نہ اوندے اچ کوئی کمی۔ میکوں ݙیسن گھنٹہ، میں اوں کنے چھڑیساں جو ٻئے صاحبان وی ڈھیر سارے پڑھݨ آلے ہن تے تساں تھکے ٻیٹھے ہو۔ ہاں ہاں۔ خدا رحمت کری۔ میݙا محترم، جیلے آکھیس مصطفیٰ نال نکاح چاہندی، بالکل میں کرا ݙیواں، ایندا میکوں نتیجہ کیا ملسی؟ بی بی آہدی ہے، جتنا میݙی دولت، اوندا تریجھا حصہ مال دا میں اللہ کوں حاضر ناظر کر کے تیکوں ݙیساں۔ تیݙی چپ دی قسم ہے، ٻول تے بھاویں چپ رہ۔ ایویں ٹر ہی پئے، آہدے خدیجہ، میݙی غربت میݙے نال شامل حال رہے، تیݙی دولت دی لوڑ نہیں، ہک وعدہ توں کر، نکاح دی ابتدا میں۔ کیڑھا وعدہ کراں؟ آہدے محمد کنے جنت دی ضمانت توں گھن ݙے، نکاح دی ابتدا میں کراں۔ سݨدے پئے ہو؟ میݙا محترم، عمران کنے ڳئے، پہلے خویلد کنے، اوں آکھے میں مجبور ہاں، او چاہندی نہیں ہے، میکوں پتہ ہے چاہندی ہے۔ وت عمران کنے آئے، عمران آہدے میں ڳیاں، میکوں واپس کیتس۔ ہݨ میں نہیں ویندا، اپݨی ہمشیرہ صفیہ کوں بھیجینداں، پچھداں خدیجہ راضی ہے؟ میݙا محترم جناب صفیہ ٹری، نبی دی پھپھی ٹری، بنو ہاشم دی مستور ٹری۔ جیلے خدیجہ دے گھر آئی اے، 70 قدم اٹھی کے استقبال کیتس، میں سݨیے میݙے یتیم کوں چاہندی ہیں، کیڑھی حد تک حقیقت ای؟ میں سر جھکا کر کے آہدی اے، او کیڑھا ݙینہہ ہوسی، صحن میݙا ہوسی، قدم مصطفیٰ دے ہوسن۔ بس مکاواں۔ میݙا محترم، جیلے برات ٹری بنو ہاشم دی، بس اتھائیں میں آہدا رہنداں، ایویں ہوسی مصطفیٰ دی یاسین دی دستار، مزمل دی عبا، منبع حیا، پیکر وفا۔ نعرۂ تکبیر بلند، کعبے دا طواف، بتول دی ماں دے بوہے تے اللہ دی رحمت ٹر کے آندی پئی ہے۔ آئن ٻیٹھن، صدر کرسی مصطفیٰ تے چڑھ ٻیٹھے جاہل۔ حمزہ آکھیا، حیا کر مصطفیٰ دی، اوں آکھیا، ساکوں شادی دی ڳنڈھ۔ جیلے اوں وت وت آکھے، اوں جاہل تلوار کڈھی اے۔ اللہ ڄاݨدے ایہے لفظ ہن، حمزہ اچے دے پنجے اچ پنجہ پائے دبائے سی تے انگلی دے پورے چوں خون دیاں سیڑھیاں نکلین۔ فرمائے نے، سنڄاݨ میں اللہ دا شیر ہاں، محمد دا مددگار ہاں۔ کچھی دے ہٹھاڑ پڑدے پاسے کروڑ دے نال لوریں دی وستی ہے تے دھپ ݙاڈھی ہئی، مداح شاہ پہلے اٹھی کھڑے۔ میں کہ شاہ جی تیکوں ہوندی تاں ہر جا جلدی ہے تے پڑھ۔ تے گرمی ݙاڈھی ہئی تے مجمع ٻولے نہ، پچھے ایویں ݙیکھ کے آہدے، اوئے کچھی آلے ہو، کجھ ٻولو ہی سہی، برباد تھیوو، رت پیتی ویندے ہو۔ اڄ تساں ہی شاید رت پیوݨ تے ٻیٹھے ہو۔ میݙے ذمے لائے نے، میں واللہ اللہ دی قسم میں منت ہی نہ کراں جیڑھی شے میں پڑھدا ہم، میں کہ چلو بھئی ٹھیک ہے۔ خدا راضی تھیوی۔ عمران آئے، پچھے خدیجہ، میں ہاں غریب۔ 5000 اٹھ بہا کے مہر عوض مصطفیٰ دے تیݙا نکاح دا خطبہ پڑھاں، تیݙی چپ دی قسم ہے، پیو والے کنے داد دا طالب ہاں، مال آندے ہی نہیں، ٹھاندے ہی نہیں، بھاندے ہی نہیں۔ حیدر۔ خطبہ پڑھاں، پردے دے اندروں ٻہہ کے آہدی ہے، میں حق مہر معاف کیتم، توں خطبے دی ابتدا کر۔ نکاح ہویا۔ سݨدا پئیں؟ لمبی بحث اچ نہ ونڄاں جو یکا میں پیا سݨواواں بھئی میں ہی پکائی وداں۔ بس اطلاع کہ 18 سال یا 17 باختلاف روایت رسول دے گھر رہی۔ اللہ ڄاݨدے واعظین علماء آہدن میں توں افضل، او آہدن دیواریں اچ ہتھ مارے ہا۔ پچھے نا خدیجہ کیا ڳولیندی ہیں؟ آہدی ہے سوئی ݙیہدی آں متاں کہیں دیوار اچ ہووے، محمد دے دین دے کم آوے، میݙے کم نہ آوے۔ شالا وسدا رہیں۔ اڄ کوئی میݙے پڑھݨ یا ذاکریں دی لوڑ نہیں، اڄ حسنین دے ویݨ ہن۔ عالیہ یتیم ہو چکی ہے، اللہ ڄاݨے توں اڄاں آرام اچ ہئیں، سچیندا ودیں۔ خدا راضی تھیوی، مایوس تھئی بی بی۔ مکہ دے عورتیں توں ہک کوں سݙیوس، میں کہ کیا چاہندی ہئیں؟ تساں آ جائی نہیں وے۔ انہیں کہ غریب نال جو شادی کیتی ہئی، ہݨ زیور مک ڳئن، جائیداد سونا مک ڳئے، غلام چلے ڳئن، امانتاں ختم ہو ڳئن۔ میݙی آقا زادی آہدی ہے، گلے نہ ݙے، توں میݙے پیو دی دولت دا طرہ امتیاز ݙیکھ کے آہدی ہاویں جو او امیر ہا، توں جیکوں غریب آہدیں او غریب نہیں، اوندی جتی عرش تے ویندی ہے۔ اللہ ڄاݨدے ایویں پڑھدا رہندا میں۔ جیڑھے ویلے آخری وقت قریب تھئے، اپݨی دھی کوں آہدی ہے، پیو کوں آکھ یا کندھے آلی عبا ݙیندے، میں کفن بݨیندی ہاں۔ اڄ تک کہیں ملاں ایں بی بی the ذکر نہیں کیتا۔ قبلہ یار شاہ آہدے رہندے ہن جو ایں بی بی اچ ݙو کمیاں ہن، ہک علی دی سس ہے، ٻیا بتول دی ماء ہے۔ بتول قریب آئی ہے، بچپن ہا۔ ابتاہ، میݙی اماں آہدی ہے، میکوں کندھے آلی عبا ݙیندے او، میں کفن بݨیساں۔ اللہ دی قسم ہے، کہیں دے ناں تے روویں یا کہیں دی ادا تے روویں، ذمہ واری نہیں۔ پیغمبر دے اکھیں چوں آنسو آئن، فرمائے نے، جھکیاں ڳالھیں کیوں کریندیں؟ آپ کیوں نہ منگدی؟ آہدی ہے، زندگی ساری ݙیندی رہی ہاں، مرݨ منگݨ شرم آوے۔ یا اڄاں سچیندے پئے ہن یا جبریل آئے، پیغمبر کلھا تیݙے اتے احسان نہیں، میݙے دین تے خدیجہ دا احسان ہے، میں جنت دا کفن بھڄینداں۔ جیلے جنت دا کفن آئے، شیعہ میاݨی مضافات دا مومنا، وت آخری ٹائم ہوندے، بندے قریب آندن۔ ایویں پیغمبر قریب آئن، ہک ہتھ کھاݙی دے تلے، ٻیا متھے تے رکھ کے آہدن، خدیجہ، کوئی وصیت ای تاں کر۔ ایویں ݙٹھس، چپ کر ڳئی ہے۔ وت ݙٹھس، وت پیغمبر آکھے، انظری، ݙیکھ، وت ای چپ۔ تریجھی دفعہ پیغمبر فرمائے، میں محمد ہاں، میں آہداں کوئی وصیت کر۔ آہدی ہے، جے بار بار پچھدیں تاں میݙی نرینہ اولاد کائنی، میݙے بعد میݙی ہکا دھی ہے۔ ایہا رووے نہیں، میݙا آقا تے روسی نہیں، وسدا رہے۔ اللہ راضی ہووے۔ کوئی ہتھ ٻدھݨ دی لوڑ۔ میݙے بعد رووے نہیں۔ پیغمبر فرمائے، میݙے جیندے تاں نہ روسی، بعد اچ رووݨا ہس۔ اے واعظین دا جملہ ہے جو بی بی آکھے روسی۔ پیغمبر فرمائے، میݙے ݙو انگلیں دے درمیان اچ ݙیکھ۔ خدیجہ آہدی ہے، میں ݙٹھے ہک دربار ہے، کھڑی ہے، نال چھوٹے پتر ہن۔ ہک کنیز ہے، آہدی کھڑی ہے، میں محمد دی دھی ہاں، میں تازی یتیم ہاں، میں اللہ راسݨ ہاں۔ ٹھیک۔ لکھ واری۔ اے کون ہے؟ اے تیݙی دھی ہے۔ اے دربار میݙا ہے۔ کیا منگدی ہے؟ جو کجھ لکھ ݙتم نہیں ݙیندے۔ ہک واعظ دا جملہ ہے، میکوں پیارا لڳدے۔ جیڑھلے ڳئی ہے، کوئی لمبی بحث نہ ہئی ہے، تیݙے رواوݨ کیتے کرینے ہیں، وچوں ہکا دیوار ہے۔ جیڑھلے پیو دے دربار اچ ڳئی ہے نا، جناب زینب آہدی ہے، سر دے وال سیاہ ہن، جݙاں ولی ہے سفید ہن۔ مسند تے ٻیٹھی ہے، میں کہیو مستور، میݙی ماء دی مسند تے نہ ٻہہ، اماں ولسی، گلے ݙیسی۔ میکوں آہدی ہے، سنڄاݨ زینب، میں تیݙی ماء زہرا۔ اماں حق نہیں ملیا، خالی ول آئے ہو، حق دا ارمان ہی نہیں۔ خالی ولݨ دا ہی نہیں۔ لفظ آکھاں غیرت مند نگری۔ میݙا محترم، وت روندے کیوں ہو؟ بی بی آہدی، ارمان ایہو ہے، جیڑھلے میں سوال کریندی ہم، آیت پڑھدی ہم، اڳوں آہدا، کذبونی، توں جھوٹی ہئیں، بھل ڳئی۔ تیݙے پیو کوں ہذیان آ، تیکوں سمجھ نہیں آندی۔ نہیں، نہیں۔ ݙو جملے۔ وصیت کیتی ہس، حسنین ونڄو، نانے دی قبر۔ آپ روٹی پکائی ہس، واری ہس تنور اچ لکڑیں۔ فضہ ولن، پہلے رواویں نہیں، میݙے پتریں کوں میݙی روٹی کھوا چھوڑیں، میݙی موت اچ رڄسن۔ علامہ طالب جوہری پئے فرمیندے ہن، جیڑھے ویلے جناب حسنین ڳئے، اوں ویلے قبر رسول دے نیڑے ہک رووݨ دی آواز آئی ہے۔ حسنین آہدے، کون ہوسی؟ آہدے، اللہ نہ بھلاوے، ݙاݙا ابراہیم روندا کھڑے۔ آہدا کھڑے، محمد و بتول دے یتیم روندے آندن۔ اللہ راضی ہووی۔ نانے دی قبر تے آئن، سلام کیتے نے۔ ٻچے ہن روندے، نندر آ ڳئی ہے۔ اماں توں شفا، ول ونڄو، تہاݙی ماء مر ڳئی ہے۔ علی میݙے چند وصیتاں۔ کیڑھیاں؟ میݙا جنازہ رات کوں، میݙے جنازے اچ او نہ آون جنہیں میکوں ناراض کیتے۔ اچھا، میݙے حسنین دی پارت، اے وصیتاں کر کے میݙا قبلہ آپ آہدن غسل کیتس۔ میݙا قبلہ حجرہ عبادت اچ ڳئے، نیڑو حسنین ولین۔ جناب فضہ آہدی، آؤ میݙے لائق ٻچڑے، کھاݨا کھاؤ۔ حسن چپ، حسین آہدے، اماں کتھاں ہے؟ کھاݨا، اماں، لائق ٻچڑا، میں آہدی ہاں کھاݨا۔ حسین آہدے، میݙو ݙیکھ، میں حسین ہاں۔ ایندے تے شک نہیں جو توں حسین ہئیں۔ توں وت کھاݨا؟ آہدے، جیندی ماء مر ونڄے، او کھاݨے نہیں کھاندے۔ اللہ ڄاݨدے توں برداشت ہی نہ کریسیں۔ غسل ݙیوائے، علی نال آئے، فضہ روندی ہٹ آئی ہے۔ علی آہدے، کیوں نہیں ݙیندی غسل؟ آہدی ہے، میکوں آہدی ہئی، میݙا پہلو زخمی ہے، میں تاں کنڈ تئیں ݙٹھے داغ ہن۔ علی روندا ہا، بتول دی کنڈ تے تازیانے قنفذ مارے ہن۔ اللہ ڄاݨدے ایویں لفظ آہدن۔ میݙا محترم، غسل ملے، کفن ملے، جنازہ تیار، آؤ آخری دیدار کرو۔ حسن آئے، کلثوم آئی ہے، نہ عالیہ آئی ہے، نہ شبیر آئے۔ میݙا آقا آہدے، حسن، بنیا بھیݨ کوں سݙ، کولوں آ کے کھڑ ڳئی ہے۔ آ بھیݨ منہ ݙیکھ۔ آہدی ہے، کیویں آواں، بابا ٻیٹھا ہے۔ وے سݨسیں نہ سݨدا مر ویسیں۔ میں آکھاں نہ چا، علی دی دھی، اتھاں ماء دا جنازہ ہئی۔ ایݙے نہیں پئی اندی، اتھاں 5 لکھ دا ہجوم ہوسی، پتھر لڳسن۔ ایویں ٹردی آئی جیویں چھوٹا ٻچہ ماء دو ویندا ہے۔ آہدی ہے، نہ مارو، میں محمد دی دھی ہاں، میں بازار۔ اللہ راضی، اللہ راضی ہووی۔ عالیہ آئی، زیارت کر ڳئی، حسین آ۔ مفتاح الجنہ والے لکھیا ہے، شبیر آئے، ایویں ماء دا سڄا رخسار چمیس، تھک پئیں۔ یا چم کے آہدے، او میݙے خالی ولݨ آلی اماں، یا زمین ہلی ہے، آسمان کمبیا ہے، جبریل نازل تھئے، یا علی حسین کوں ہٹا، میݙیاں حوراں مر ڄن۔ خدا ڄاݨدا ہے، بڑی شارٹ کر چھوڑی ہے۔ علی جنازہ چائے، جنازہ پڑھیس، ست قبراں بݨائے نے، ست۔ ہک تے عموماً دستور ہے، رو تے بھاویں چپ کر، مکیندا پیاں۔ ہک تے چا ڳئے، ایویں کجھ ݙیندن، کجھ گھندن۔ ایویں علی جنازہ چائے، یا قبر اچوں ݙو ہتھ آئن، علی آہدے، کون ہئیں؟ آہدے میکوں ݙے، میں محمد ہاں۔ علی دی آہ نکلی اے، ناراض نہ تھیویں۔ جݙاں ݙتی ہاوی سلامت ہئی، جݙاں گھندا پئیں پسلیاں بھڄ ڳئن۔ میݙا محسن مر ڳئے، میݙے گھر کوں بھا لڳ ڳئی اے۔ ماشاءاللہ جناب، اب آپ کے